هڻ ڀالا وڙ ڀاڪري، آڏي ڍال منجهار، مٿان تيغ ترار، مار ته متارو ٿئين. اڄ نه اوطاقن ۾ طالب تنوارين، آدي ٿي اٿي ويا، مڙيو مون مارين، جي جيء کي جيارين، سي لاهوتي لڏي ويا. محترم حنيف ساگر بڙدي صاحب، محترم ڊاڪٽر نياز ڪالاڻي صاحب، محترم نثار لاکير صاحب، محترم محمد اڪرم باجڪاڻي صاحب، مجيد بنوار صاحب، مزاري صاحب ۽ ضلعي جا ٻيا عهديدار صاحبان ۽ جيجل سنڌ جا قابل احترام منهنجا ڀائرو ۽ بزرگو، جيئي سنڌو ديش، جيئي سائين جي ايم سيد. سڀ کان پهريان آئون جيئي سنڌ اسٽوڊنٽ فيڊريشن جي مرڪزي جنرل سيڪريٽري اڪرم باقاڻي ۽ سندس ساٿين کي مبارڪباد ڏيندس ته هن شهيد يوسف جکراڻي ۽ شهيد ظفر جکراڻي کي جو ڏهاڙو ملهائي انهن کي خراج تحسين پيش ڪرڻ جي لاء هن جلسي جو انتظام ڪيو آهي. يوسف جکراڻي شروع کان ئي وٺي جي ايس ايم اسٽوڊنٽ فيڊريشن جو ڪارڪن هيو. جنهن مسلسل ۽ لڳاتار جدوجهد ڪئي ۽ سائين جي ايم سيد ۽ سنڌ سان هن جو بي انتها پيار هيو. ۽ سائين جي ايم سيد جڏهن ڪنڌڪوٽ جي دوري تي آيو هو ۽ ڪشمور ۾ جڏهن سائين جي ايم سيد کي گرفتار ڪرڻ جي لاء رياست حرڪت ۾ اچي وئي هئي ۽ سائين کي گرفتار ڪرڻ پئي چاهيون ته اهو يوسف جکراڻي ئي هيو جنهن گاڏي جي ڊرائيونگ پئي ڪئي ۽ پوليس جي پهرن مون گهيرن مون ٽوڙي سائين جي ايم سيد کي اتان ڪڍي ويو ۽ پوء اڳتي وڃي سائين جي ايم سيد سميت سڀ ساٿي گندي ڪيس ۾ گرفتار ٿيا. يوسف جکراڻي جي شهادت. اڄ ڏينهن تائين اسان قومي ڪارڪنن کان وسري ناهي. جنهن بيدردي سان فوجي درندن شهيد يوسف جکراڻي تي ٽارچر ۽ تشدد ڪيا، پوري جسم تي ڏنڀ ڏنا ۽ وڏيون اذيتون ڏئي هن کي شهيد ڪيو ويو. انهي ڪڌي ۽ ڪني عمل جي جيتري به مذمت ڪيون اها گهٽ آهي.